گلیں چاروکاں، مرچی ما اتکیں ابریا، ابریا حیوانات چارگا اتکیں، مرچی چارے شمارا ہم پیش داریں۔ اے تولگے، تولگ، بلائیں ٹرے تولگے بلے یو۔ اے گرا باگاڑے، ما شما بلوچی اشنی گرا باگاڑ۔ ہاں؟ ایشی وت نزاناں چیے۔ گاش بڑ چیزے پیش دار، کمنٹا مارا بگشے چیے، ما شے نزان گئے چیے یار۔ واہ بے بلے۔ ہلو۔ گرما جتا۔ ہلو۔ واہ بے، بارے گرما جتا، گرم ہے نا۔ بیا شما سکون نہ پیش داریں۔ دوی واب سکون بلے۔ سکون نے، نہیں سکون نے؟ ہاں سکون نے۔ بٹی، چونے مائی نزانے، بچارتی پر بٹی۔ ما نزانگا اے چیے؟ شما بچارتے چیے؟ دراجی ٹانگا۔ ارے، ما ورا چیے؟ نظر بھی بچارتے چیے؟ پشی؟ پشی وڑا ہو نے؟ ہاں، نظر؟ گورک چوکے؟ بارتی شپا اکثر دیما، بات واب چوکا زیری، رکھنتی تچی رو۔ چوک برے نا؟ نظرا گوا اشکو نا؟ یہ چوک برے کا پیجا، چوک برے جندا پیجا۔ یہ ہو جائے ڈونڈوارے شاہین نا۔ ڈونڈوارے شاہین نا۔ اے شریں شاہین ء، اسپیشل شاہین ء، اے شاہین ء بچارے۔ آؤ، آگے، آگے۔ نظر تو کوئی گاڑو، گاڑو نا، اے سرگا نیا۔ اے دارا۔ ما و حیران۔ چی دپ پچے ناسری۔ ایشی اڑے مر رد ہے، اشکی زر برگے دا۔ یہ ناکلیا یار، یہ اشکی زر برگے۔ واسرا ما تو ٹکٹ زوال بیتگا۔ ادا، ادا نظر چطور ریکن تو کہ یار؟ ہاں؟ زمانہ غیری مو۔ ریکن تو جن تھی زمانہ بدلتا۔ ابھی زمانہ بدلتا، گاڑو بدلتا۔ نظر شد ریکن تو کا گاڑو کا مانا یقین نہ کا۔ برا، بارے گاڑو آپ تو کر لے۔ سارتی کے ڈن کم، ڈن وا کم ایکسرسائز کر۔ جو قدم مدم زیادہ۔ بالوے۔ نظر آگے، نظر آگے تاچے گے۔ نظر، نظر آ دے ورا ہو گئے۔ شیا بچار بلائیں ٹار رے۔ بلائیں ٹار رے تو وشتا شیا بچار سورگے چا۔ اصل چی ہے؟ عید ء بٹ گوشت وارت ء وپتگاں۔ مالو اتکہ چارگا، ما اتکیں چارگا، ناسورا۔ سجی شیر تچک۔ بیا شیر شمارا پیش داریں۔ اے شیر پولوی درمان نہ تا، ہلاس ایں۔ آپ تو کو وپتا یک کوئی گرم کنگے نا، گرم ہے۔ شیر بچارے ہلاس ہے۔ آ نزا۔ کون سی بیمار ہے؟ ناسوری۔ اے شیر بچارے کمبلی برتے۔ اڑے پلنگ، پلنگ۔ پلنگ سے بچارتے۔ اڑے گرما جتا۔ اے گرما جتا نا۔ تنی گنگ گرم ہے۔ اے سی میں سسٹم نیست اشی۔ نظر یہ چی ہے یار؟ چی پجار کنے چی ہے؟ یہ گندگا پر شادی ہے۔ شادی ہے؟ چہرے پیمان ہے۔ کسر کے ارے، ایشی پیش در مردم پیدا چی ہے، ماشی پجار کنے۔ گونڈل چی پریشان ہے۔ چی؟ ہاں سر، پریشان نہیں؟ پریشان ہے، شی برے دکان دے کیا؟ سکی یار، دے گوڑے بیچار گوشن چا۔ چطور ہے؟ ہلو، سلام علیکم۔ عید مبارک۔ ہلو۔ عید مبارکی کرے، ہاں، عید مبارکی نہ کرے۔ یا چوشی شوقیں پوٹو، میں نہ بنتا پوٹو بچارتے۔ کجام پوٹو؟ ہاں، پریشان بیچارے۔ جنگ برزا۔ گندگا یا نا؟ جائش ور مند شیراں پیدر، کجام شیر؟ جائے۔ وجہ مند شیر ہے۔ بلے واب یار، شدی۔ شدی کیا گرما جتگا چطور ہے؟ واب دوئیں اسپیتا۔ ہلو۔ شام ایشانی جانی ہے نا، زالم چیئے واب تک واب اندرو۔ جان پاندا۔ او، ہنے دستا سری، انگے بیچارہ شدی گا ہے۔ درو اسپیتا۔ یہ وجہ سید، سید آس کن۔ او، سید ہمیشہ۔ ازلے کاٹا ماشاءاللہ۔ کامائے داتگاں۔ برابراں، ای برابر شوکاں۔ ای پزوراں۔ ہمشنی گوشت۔ کارا نظر کارا چا۔ یاری، یہ تھائی لینڈ ہے کہ چنا یہ یار گوانڈل کے یاری۔ او۔ جندے پٹکی پہ رہے ہو پٹک۔ یہ چی ہے؟ چار کانٹ پہ پر ذمے۔ یہ تھائی لینڈی گرانڈ اڑے۔ گرانڈ گوانڈ کے گرانڈا۔ یہ بولے زوم میں چارے کاٹاں گو۔ یہ مندی نے۔ نہ، مند وڑا نا۔ مندا بیتنا دیریش پتہ چکتا۔ او دور دوری یہ پاس بیتے۔ یہ جو اشتر مرگے۔ اشتر جند شما دیتا لو، اشتر مرگ شما نیتا چارتے۔ شما مردم سوار با۔ او۔ نہیں، شی گوشت ورگ بی۔ ورے حرام ہے، حلال ہے، چون۔ کشے دا گوشت آتا بیچارہ۔ جند پد ما چو اشتر شی تیل سک شر پادن درد واسطہ۔ او۔ سک شر مر چون بی مجا۔ خطرناکی۔ بیا ایشی شمار پیش داریں، یہ سید ہے۔ ماشاءاللہ گو۔ من اول ہے؟ اسپیشل کانٹ۔ یہ گامیش تا تربتا آرتگتے، بشمار گامیش پیش داریں۔ او، یہ تربتا چا آرتگتے۔ سئے گامیش تا تربتا چا آرتگتے۔ کیا؟ ماشاءاللہ۔ گوشت ورگ بی؟ او، دیشی گوشت تو تاک ترند بی۔ یہ گانڈواں۔ نظر، یہ گوانڈ کے گانڈواں سے سرگا دوست نکلیا۔ آیا چارے پدا۔ آ، یہ اصلی ہے۔ آ، یہ ہوں زان نبی۔ آ۔ آؤ۔ یہ سرگے بلے، آ، انگا سرگا نہیں۔ آ، نکلی بھی۔ ہاں، الحمدللہ، ہو، جگاڑ ہے۔ آ، نکلی، یہ اصلی ہے۔ جگاڑ ہے۔ بیا شمارا بری آرام پیش داریں۔ جنگا تے کایا۔ نظر انگا یقین نہ کریں، گاڑیوں چار گئے۔ یہ بری آرام شکو۔ او، یہ بری آرام شا انگلش چی شا زبرا، زبرا۔ یہ اشترے، یہ اشترا بستارے، یہ اشتر جراتے، دیکھو اشترے۔ اشتر جندے، گونڈ کے اشتر بولے ششا۔ یہ اشتر جندے رے۔ گونڈ کے اشتر سے اشتری؟ نا، اشتری۔ یہ سید چی ہاں؟ چون وت نزاناں۔ ہاں، صحیح؟ سید آس کمشن، سید آس کمشن جراتے۔ یکی چیزے۔ ذات ہے، ہمشن ذات ہے وہ۔ کانٹا نے مطلب ذات یکی چیزے ہو، جراتے میں یکی شانی۔ او سبحان اللہ، بچا۔ اللہ پاک قدرتانی کانٹان بچا۔ چونے کانٹ۔ جام کانٹ کا ورگے۔ گونڈو گلا، گونڈو رو چارگا انت بھئی۔ گونڈو تر جاگے ماشاءاللہ نا۔ سید ہو۔ ولی یکی جراتے شانی بھئی رنگ دگرے اسپیتے یا دگہ رنگے۔ ہمیشہ سید آں یہ۔ بلے کمنٹن توکا شما بگوشے چی آں۔ اے گوکاسکے۔ اے گوکاسکے، ایشی گوکاسک گوشاں چاتے۔ لپ لپونزان بچے پر گوکیگاں، پادیوں گوکیگاں۔ ایشی گوکاسک گوشاں چا۔ جرا ہمیں یکے ہمیں آس۔ چا کاہوں چا کاہا ورگے چو گوک پیم ورگے ہو۔ گوکاسکے نا، چہ گوک ہما چی ہیں؟ لپ لپونزان بچار۔ اسپیشل پیور شاہین، اصل شاہین ہمیشہ۔ یک نمبر ہے۔ اسپیشل پیور شاہین۔ چی ہے راشیں؟ سر جان شود کائیں ہے، بھئی، نہیں پات کے بابا۔ یہ دیکھ نا، دیکھ تا۔ شوق ہے ماشاءاللہ۔ یہ کیا ہے توکا سرکے ہیں؟ یہ چارے توکا سرکے ہیں۔ گاش مر پیدر کپیت سے، بلے اشیا ما گوشے کچوا گیشتر۔ اردو کچوا گوشتے، بلوچی آنا نا، بلوچی ہرچی شما گوشتے مر کمنٹن توکا بگوشے۔ اے نا۔ کھا ورگے او۔ بس ککڑ کے ہمیں ملک ککڑ ہمیں یلسے کتش کرا کہ مہربانی گیتو خبر چی ہاں۔ باز آں دا۔ میں دا اتکے دا باز آں۔ شاہ زمین نے درتا، یہ دیم، آ دیم۔ یہ چونے دریا ہے نا با؟ یہ ڈنی ہے۔ یہ ڈنی ہے۔ یہ آس کے سہے دی ہشکیں۔ نہ، ہاں، یہ۔ آس کی آ یک برکی برکی آستے بیائے جناب۔ او، اچھا دا۔ بس بیائے شکار ہم تو بیائے۔ پانڈ کے آسکن گوشن پشت نمبر جتا۔ بچہ نمبر پلیٹ گوشن پشتا۔ مئے ملک سائیکل وجہ نمبر پلیٹ، گاڑی نمبر پلیٹ پہ نہیں بیچارے۔ گوشن پشتا چہ نمبر پلیٹ پہ۔ نمبر پلیٹ والا ہے۔ ون کس بسائے دا ہو نمبر پلیٹ جتا۔ صاحب سر ہے نا۔ بیچارے۔ ہاں، دیما چک ون پہ کارگوش کو دو سے دانا۔ جنگلیاں۔ ہو۔ انی پچ بند کو۔ ما اتکیں وجہ شن چارگا۔ اور دپی پچا نا۔ ما انی چار نے یکوی دپی پا بیتا ماشتا نکلی ما انی اتکیں دپی بند ہے۔ اچھا۔ نی دپی بند کتا۔ یہ اصلی اڑے۔ بیا ادا شمار پیش داریں۔ کانگی ما گوشنے کانگی۔ شما وجہ چی گوشتے؟ ہاں؟ گورا کے گڑا واقعی یہ کانگی۔ اڑے، یہ پچکے وا، پچو گراندے۔ اڑے یار، شما منی چارگا اتکگے۔ بچکے جند لے ہو۔ یہ سجی فیملی میملی بھی منی ہمدایا، درو اسپیت رنگ، کواندیم، گراندیم، سجی گراندیم، براندیم ہمدا وقتگا۔ کل نہیں جتے کہ یہ بلائیں کرگوشکی بلے ہو۔ ہاں، پتی کرگوشکی شین شما بگشے کمنٹاں توکا چیزا تی کرگوشک ذاتی اور ٹھرے کرگوشکی۔ ما بلوچی اوشنے گگو وجہ یہ۔ گگو شما پیش داریں۔ او۔ زار یار دیکھو وڑے۔ یکی آ دیم اوشتاتا، یکی یہ دیم اوشتاتا۔ چم پچا سک چار کے مردمی چم۔ ارے؟ ایشی یا، اے مولا روبا ہیں۔ واہ بے بلے مولا روبا، سائے چار ہاں۔ واہ واہ بیچارہ۔ یہ چی ہے؟ کو ہما یہ آئی چنگل ہیں۔ یہ رجک کو شکو۔ او، یہ رجک ذات ہیں۔ باز ہاں۔ تو دیار سچی کروٹ کے۔ یہ ایشی وجہ ملک رجکاں۔ وانڈ کے رجک بلے ہو۔ ایشی۔ یکی ایشی، یکی یہ دے وقتا۔ یان۔ یہ مارا نہیں لی، وہ تمہار سک مڑا۔ مارے بلائیں دشمن یہ۔